السلام علیکم گلیں چاروک و گوشداروکاں، ما شمارا وش اتک کناں۔ منی دراہ و دروتانی بڈ و بار پہ ہرچ کجام گوشداروکا سر بہ بیت و منی دعا ایں کہ اللہ تعالی آئیارا وش و سلامت بکنت و انشاءاللہ کہ آ ہم پہ وش و سلامتی وتی زندے بگوازینیت۔ و گوشدارے کہ ما مرچی پیداگیں میرو گوں دگہ یک نوکیں نصیحتیا کہ گوشی ما مردم شمارا وتی تری و ناکو و جنین چوک و وتی بازار ہمے گوشداروک درو دیوان اتاں، دیوانا نشت، کسہ ءَ کاریت، گوشی گوش بدارت کہ من مرچی یک کسہ ءَ کاراں، ہچیں شخصیتے کہ آ بچارتے چون کنت، چتو یعنی چہ ترتیب وتی زندے گوازینگے حیالا کنت۔ گڑا میرو ءَ پارٹی نشتہ دیوانے۔ گوشی ہست ات مردے، مردا شت جاگہے، گوشی ما جنے گراں۔ جنے گراں۔ جنے گپت۔ جنے کہ گپت، شپا وپتن، سہبا پاد ات، ما گواہا وہداں پوئی و چیں باتھ روم و چیں حساب کتاب نہ بیتا۔ یکے پہ کلیری پشتا، یکے پہ کہیری پشتا، یکے پہ گزی پشتا، یکے پہ، ہر یکے پہ دست و آنجگیا، یعنی پہ ڈیمبری پشتا و یکے پہ شیپے و چو ڈیمبرانی پشتا ہر یکے دست و آنجا کتگ و اشتگ و اتکا۔ گڑا اے مرد کارا شت، ما گو چو مزنیں پیشاپے کت و چارتے دے پیشاپا منیگا ککڑی پٹے پریں۔ آتک لوگا وتی ہمے جنینا گوشی کہ بیا کہ ما مرچی دا شتگاں پیشاپا، مزنیں پیشاپ کہ ما کتا، منی مزنیں پیشاپا ککڑی پٹے پہ بیتا۔ شما دوشی یہ ککڑ کہ کشتا، زنا اشی پوٹ نہ پاتکگا؟ آئی ءَ گو بلے ما پوٹ و پاتکگا۔ گوشی گڑا چون منی پیشاپا ککڑی پٹے پہ بیتا؟ یعنی من دست آنجا کتا، مزنیں پیشاپا ککڑی پٹے پہ بیتا۔ گوشی ما نزانیں۔ اے مرد کار شو۔ اے جنکا شت وتی مات کرا حال دا، بیا کہ شما دوشی مرد منا داتا۔ بلے مرد اشتا مرچی دست آنجگا۔ ڈنا، چلو ڈیمبر و کلیرانی پشتا۔ پدا اتکا منا گوشتا منی دست و آنجگ، من دست و آنجگ یا ہیکی بیتا در اتکا ککڑی۔ ہیکی بیتا گوشی ہو۔ بلے اما تو دگہ جاگہ ہبر مکن کہ ما وتی مرد کسے تے کہ رارگاں۔ تو دگہ جاگہ ہبر مکن۔ ہگو انم چو ما دگہ جاگہ ہبر نکناں۔ گوشی شر۔ اے شوت، اے ماتا جنکیگا جنک پت توار کو، بیا ادا آتک۔ بیا کہ یہ زامات کہ ما داشتہ، یہ زاماتا دوشی چکوکے بیتا۔ شی گیت چی بدل، پیشاپ بدل، مزنیں پیشاپا چکوکے در اتکا۔ گوشی ہاو۔ ہاو، گوشی ہاو۔ بلے جنینا گوں وتی مردا پدا گو کہ تو دگہ جاگہ ہبر مکن، منا جنکا حال داتا، منا گوشتا کسے حال مدے، بلے من ترا حال دیاں تو یعنی دگہ جاگہ ہبر مکن۔ یا گو انہ من دگہ جاگہ ہبر نکناں۔ گوشی شر۔ مرد کار گران بیت، شو وتی براتا کشا، براتا ہم ساہگتی۔ برات کرا۔ لالا، لالا، تو گپیا صحیح ہے؟ گو انا۔ گوشی بیا کہ مئے زامات کہ ما داشتہ، مرچی شتہ پیشاپا مزنینا، اشی پیشاپ پدا یا ککڑے گوں لہتے چروا بیتا، ککڑے بیتا۔ ککڑے بیتا؟ گوشی ہو۔ مزنیں ککڑے بلاہیں۔ گوشی ہو۔ بلے لالا تو ہبر مکن، منا جنینا حال داتا۔ بلے تو دگہ جاگہ ہبر مکن کہ ما یعنی سیاہ رو مبیں۔ گوشی شر، من تئی جاگہ ہبر نہ کناں۔ اے گران بی، شو وتی جنین کرا، برات نی۔ شو وتی جنین کرا۔ جنین ءَ گوشی کہ بیا کہ مائی نوکیں زامات داشتہ، تو کاری ءَ سہی ئے؟ گوشی نا۔ گوشی مائی نوکیں زامات داشتہ، نوکیں زامات ءَ دوشی ککڑے گوں چپکاں ریتہ۔ ہو، گوشی ہو۔ اے گپ گران بی، گران بی، اے جنین ءَ پدا دگہ وتی دست گہاری، وتی گہار یعنی وتی گہاری کرا گو کہ بیا کہ مئے نوکیں زامات دوشی شتہ دست آنجگا ڈنا، اشیا یا ککڑے گوں بڈے درزنے چروا گوں ڈبیا۔ اشی مزنیں پیشاپ بدل بیتگ۔ ہو، ہو۔ اے گپ سجیں دنیا ءَ ڈاڈر ہو بی۔ آ ڈہور بی، گڑا گپ تراں، تراں، تراں۔ پدا ہما سالونکا بیا و برس۔ سالونکا گو، اے چونیں گپے شما ترینگا ات؟ بیا گپ تئیگیں، چشیں مسئلہ ما ہچ جاگہ نہ اشکتہ۔ تو براہیں ڈبے و درزنی چروا و اے تئی پیشاپ بدل بیتگاں۔ کیا ترا گوشتہ؟ ایشانی ہما لائنا چہ گران کتہ مردم، گران، گران، گران داں کہ اتکو وتی جنینا رسے۔ جنین گوشی، من ترا چے گوشتہ؟ گوشی، تو منا اے ڈولا گوشتہ۔ گوشی، شر، تو اے ڈولا چیا گوشتہ؟ گوشی، ما بس تشکے پیک کتہ۔ ما وتی مات کرا، ماتارا گوشی، شر، تو گڑا؟ گوشی، ما ہم تشکے پیک کتہ، ما گوشتہ ککڑے بیتہ۔ پتا گو کہ ما گوشتہ ہے کہ گون بیتہ گون۔ داں کہ ہمے گپ شت و آسری کو رسینتی۔ نی منی مقصد ہم اے قصہ میروا گو ہمیش انت کہ شما ہر وقت اے گپے اشکنیت، گپارا دگہ زیادہ ہی گپ پر مکنیت۔ ہما گپ کہ بیتہ، ہما گپ جندا بجنیت، ہما گپ شمئے دیما یعنی کئیتیں و گوزیت، ہما گپے جندا بجنے اور دگرارا دگہ الزام و بہتام و دگہ چیں مسئلہ مکنے۔ ما مرچی یہ قصہ شمارا ہمے واسطہ آورت و دا۔ و شمئے گوشداروک و چاروکانی من لک منت واراں کہ شما مرا چارگا ایت و گوشدارگا ایت۔ و من عبدالکریم لاچار چہ العینا۔ و مئے چینل واجہ علی جمعہ زامرانی ئیگیں۔ بیائے شما درست، یعنی مارا، ما شمئے منت واریں و شما لک منت۔